Oh my god! Aladdin, what's that account? Because I think I'm really curious, like, confused that, because we are not mature follower. I banned from my life. Oh my god. Oh no. Oh, today. Happy birthday. I will tell you happy birthday with I'm crying. Happy birthday. You look gorgeous. You look beautiful. You look shining. Happy birthday, and I want to tell you a happy 100th day. Oh yes, really happy, so amazing and great. Really nice. And you, Aladdin, how was your day? It was beautiful, but I banned. Oh, why? Because why you cry? I was fighting with girl. Who? Girl with girl. I was fighting with her. You cheat. Oh my god. Yes. جماعة لازمني سوزوكي. جماعة لازمني ألاقي سوزوكي. جماعة عطول الواحد متاعي. Yes. Bring my friends. Bring. Let me find them, because here I don't have a lot of people. Bring them. Oh, we are matching, is not. We are just we are you and me. Because I'm not strong. My supporters, my MVPs. It's not here. It's not in this account. It's okay. Because me too. Past the 6 hours. Not so much. I'm lost. But how you are in the Suzuki Sakur? But how you are in your birthday and you have zero win? Because last match I lost. today highest 19 wins, but last match I lost. You lose against who? انت بحثني زلومة يا هاملة. Against who? Again? You against you play with who? 아, 누구랑 했냐고? Star? You know? Gonorenni, he take your wins. Mariam, Mariuma! Mariuma, اختي جيتي مريوم! مريومي واش هالذب! Don't cry, oh my god. Oh my god. Wow. IBR, حب حياتي, IBR! Oh, thank you, sis. مريوم حب حياتي, خوف ثلاثة. Oh my god. Thank you, sis. Congratulations, Labra. يجعل ما خلا منكم, يجعل ما خلا منكم. Aladdin. Aladdin, now you broadcasting in the future this account? No. حسيت بالأمين. يا ربي. سوزوكي طلبني. آي Oh my god. نحب نعنيكم يا جماعة, نحب نعنيكم يا. Wow. For 7 days. Really long. 7 days, Aladdin? Yes, my family, they come back to me. Oh my god. IBR, you was a thump! You was a thump! شكرا. Oh my god. كيف راح استانس انا من غيركم؟ كيف راح استانس وكيف راح اقعد وكيف راح احكي واخذ معكم في الكلام؟ والله حسيت بالامان. مش انا كمان بقول جماعة ما عاد بسبكم, ما عادش نسب حد, ما عاد نسب فيكم ولا حد بنات, ما عادش نسب. What's that? No, not finished yet, everyone. And wait. ما عادش نسبكم بنات. قال يجيب جول. طب حيث.
ولا احد اكيد الا انت. Aladdin, I will show you. Because my family want to show that. My family. Oh, kick. يا لا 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 اي بي ار يا فلوس يا فلوس يا لا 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 but it kika it's kika no don't eat eat kika why you didn't eat kika yes because I prepare for another cake eating cake another and this is not it don't eat This is not for eating, it's just for show. Oh my god. Everyone, this mat is nothing for animation. And this mat. This mat. No double mats, everyone. Oh my god. Yes, we love Aladdin. Thank you, Teiyu. You see, with my backpack, I can. With my backpack account and I win you. It's me. Oh my god. Aladdin. Oh my god. And my team يجعل ما يخلى منكم. IBR. حب حيج. IBR أنا آسف لو زعلتك في يوم. أليسا I'm sorry if I was I say something to you bad. Bro, we have 27 seconds. بليز انا اسف انا بتاسف اذا زعلت فيكم حدا او ماي جاد لا ولا لا انهم او ماي جاد لا بنات انا دايما يعرفوا انني عندي حساب ثاني تيك فيكتوريا 감사합니다 بنات روحوا لسوزوكي جايز جو تو سوزوكي نايس ماري جحفله رخيصه اي بي ار ورودك لا اليسا your roses is lions you see my team always strong oh yes I see you want for another host yeah bring to me my old my friends handsome host جماعة قولوا له راهو علي تبند واعطوه اسمي اليوزر يلوج علي but not now تيو اوكي تيو I have to go now because someone he is searching about me okay bye bye Aladdin have a nice day thank you اهو وين سوزوكي محلش بنات سوزوكي حل هاي لابوشا هاو ار يو ام جود ريو هاي لابوشا على الدين ماي فريند ان سيزو فولو اتش اذر بي جايز فولو اتش اذر فولو لابوشا هاو ار يو لابوشا اي هاف فولو فيري جود ان يو I'm good, I'm shining as always. He's bringing photo. Listen, هذاك مبند من عند ربي مبين لي صورة شكون وشكون نلعب انا وبوشي وانت وعلى الدين. I don't speak Arabic, please, English. English, no. Please. سيزو نو انجلش سيزو نو عربيك انجلش سيزو انجلش لا بوش سيزو از انجلش نو عربيك اوكي سيزو هاي وير يو فروم ايم فروم جيرماني يو يا على دينا بالانجليزي الطفله باش تهج احكي بالانجليزي اوكي عايز بيك انجلش باي تو ميك برانكا هي انت نص مت برانكا سيده مشهوره تو ميك برانكا انت برانكا You dancer, Lapusha, you dancer? Yeah, I'm a dancer. Can you teach me? Yeah, of course. Lapusha, can you teach me? Yes, one day, who knows? No, now. No, now right I can't. Right now, you want right now.
No, I can't stand up because my dress is short. Short. السلام عليكم ورحمة الله وبركاته. حرام. حرام. Entre a primeira batalha, não deixa me perder, por favor. Por favor. Evelyn, eu não me habbish, li ma habbitch ali. Hada ho li. How are you? I'm fine, you? I am not fine, I am not good. Why your account was blocked? Because I was fighting with gear. No. I was like, foof, they banned me. He was fighting with the Somalia guard. Yes, she's from Somalia. Yes, amor, gracias. جماعة 20 وردة ما لهمش لازمة 20 وردة ما لهمش لازمة são 20 pessoas. جماعة 20 وردة ما لهمش لازمة. Eu estou perdida. São 20 rosas, não 20 pontos. One rose, guys. Não vai tempo, gente. Não vai tempo, não vai tempo, não vai tempo. Rosa, rosa. Alay. يعني نيجي العالمية ادخل بالحساب الغلط نجيب بس دقيقة يا جوان على دي جوان muchas gracias gente hoy tenemos que ir para liga والله حسيت بالامان وانتم معايا والله hey, Aladdin. Aladdin. والله yes. What was this? This was love. This is love. بنت الاصول يا بنت الاصول يا ايبيار يا العز والله حسيت معكم بالامان. انت الامان انت الحنان من تحت قدميك لنا الجنان عندما تضحكين تضحك الحياة تخبر الأمان بطويلها نحس بالأمان أمي yes, he's in good. الحنان أمي نبض قلبي نبض الحنان يبي بس منو كاتشكتنا نبوش he sings we win he sing it yeah this beautiful song happy song Yes, sing. Very good, amazing. Congratulations. Oh, Aladdin, I love sing, it. Sing, more, sing, more. Like it. Oh, I love it. Oh, my God. Oh, me. Oh, me. Oh, me. Oh, me. Oh, me. Oh, me. ما لا بوشا وريز يور سكور ما زوم يا كباي وريز سكور انتم انتم بتلعبوا جد انتم سكور هنا مش مبين الو الو انا موجوده ولا بتعمل موجوده وريز يور سكور I don't know. I look and too. It's the kind of story. Oh my God. Thank you. Yes, Dad. Thank you. It's the kind of story. ما عندهم غير الضب. Pero tengo más puntos que no, no, pelo menos. I'm sorry for you, Lapusha. Lapushi, Lapushina. شكرا يا ايبيار والله ما قصرت بنت اصول شكرا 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 شكرا. لا هي نلعب مع حكم او من غير حكم او كيف؟ هي Aladdin. ها make with this. بحياتي. make with this.
Suzuki, you want punishment? Quem tá entendendo alguma coisa? Eu não tô entendendo nada. Beleza, Suzuki foi me silenciar, gente, porque eu não entendo. La push, war, 56. Where? Where, homies? يا عم احمد تلم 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 اي اي بنت قلت انا كيو كي شانس نيستي كونكورسو بارا نوس هنت او ثينك يو امبيل انا جونا سيمي سينتيندو بيان او هنت استوي فيا جونا سوري سانيرز بريمونت اي وات كان اي دو سام تايمز شيلينج جونا استوي سنا ليغا 56 سي vamos نونو اه عندي لهني فما راجل اسمه احمد هذا نقول له عم احمد زي شوكر ديدي لكن ما عندوش فلوس مشى للحج ايوه انا شنعمل بيه هذا ما عندوش فلوس وفادير جايني من ليبيا مقال تربيته يلا انقلع عن شكلك مقال تربيتك يا البنات اش تعملوا يا المشرفات هز علي الزبل غادي وي الزبل الزبل الزباله يا كيف ساعدك يا نونو يا خالد تكرم الزبله هذا اللي جاي عمو احمد مكبش عمو احمد بعدنا عمو احمد الزبل بنات تكبيس بنات تكبيس سوزوكي ايوه بي عامل حاجه زي هو شوجر ديدي وما عندوش فلوس بتاعته هو وقاعد يتغزل بيا قلت له برا النونو ايش مجدد معاك انا راني يا عم حمادي ولا شو اسمك انا روى مرتبطه ومرتبطه انا بنت arkadaşım نونو عم حمادي هيك عم حمادي شو اسمه هو شو اسمه بنتك اسمه احمد يا عم احمد انت عمي راو عيب راو ما تجيش diese Rosen als Team gemacht oder werden diese Rosen einzeln شو عنده لا قلت لهم ورد عندي وعند سوزوكو يا يوسف برازا من ستوفر ما ليت شيء واحد يا بابا قال كلام مصطفى انا ما خامش يا عمي يا عم احمد شيحت لي ريقي يا عم احمد اسمع انا مرتبطة يا عم احمد ما غير ما تجيني ان شاء الله ربي اسمع شاب كيزاك زولي منس ايدي كابون فلتلفن جابلك شي تربح انت تلمي شنو اللي عندك على الجين وتوارمي له حويجه خير خذ له حاجه بس تريك مو انك بس دوتش und ich gehe halt gleich ما ليش يا عم احمد ارمي لي هنا هاي ما يحبش هذيك ايش عم بيعمل قرر خالد شو بعد الشليف برو جايز نو جايز تمو يا لل نايم يجين برو يا لل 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 غيمه غيمه يا ربي يا ربي تغيمها علي يا ربي تتغيم هيك علي اسمه برو ما يشوف ولا شيء ما خلي الصباح انا 5 مليون و400 قلت لك نزلت على وجهي انا ما زلت نحس ما بنحسش عادي وخد ان شاء الله 10 مليون يا ربي يا عم احمد ديش يجي انا على دي وي موست وين ديلان ايش كيس دين هيرت وات سوزوكو وي ماست وين ان شاء الله سي ان شاء الله ان شاء الله يس برافو when you want something you say ان شاء الله جماعة تكبير متحش يا حبيبي جماعة سكرهم خايف طلع سكر you will be happy كي نربح انا هو يبدا فرحان يس بنت اللصول يا بنت اللصول go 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 يا بنت اللصول عملت لك فولو يا بنت اللصول بنت اللصول عز ربي يعزكم عز ربي يعزكم عز ربي يعزكم اني تو حاس روحي في داري اني حاس روحي في داري بنت لوزول اي بيار عزيز يجعل ما خلى منكم بس من شبلت والله ما خلى منكم يجعل رزقكم مطر يجعل رزقكم مطر نيبل حياتي انا بدي علي بنت اللذول ليه تكسر
ليه لتكسر تكسر شو شعري لتكسر اي بي ار شو كان تستاهل عطيني ميوت he's broken ما خطر حس حس it's okay guys thank you تستاهل love you bring the score استنى نجيب لك واحد اخر قوي لحظة عمل لي ميوتة ليه ما ايجو عمل ميوتة خطر لي مركز مع الناس اللي معايا استنى خل نجيب لك واحد قوي لحظة لحظة ليه ما تجيبي لي حتى حد جبت الناس فرحانين بي بركة يجبروا لي بخاطر على خاطر احساب الاحتياطي إبريم this right وما حد نعمل لك انا توا شبيك تعيط عليا والله ما نوريك يا على الدين شوف هنا والله اول واحد اوكي نايس تو ميت يو إبريم جيبي ناس ضعيفة وتنفذ أحكام نحبوا نشطحوا نحبوا نعمل جديد باهي كابوت بروكن وات بروكن يس بروكن يا بنتي هذو المعفنين بلكيهم يهديك ربي بلك على باش أعطيك بلك يا ولادي منين جاييني هذو انتي برا يا ولدي يهديك ربي ليبيا ما نعرفش شنو انتي برا عايشك وشنو هي الحالة هذي نونو عربي ما شفتك لاباس يا خيط خيط شنية الو I come in 20 I come in 20 minutes okay why you go and come you go and come yes but my friend I must drive him at home I drive my friend at home okay okay I come in 20 minutes bye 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 يا خميج يا خميج تسبوا في بناية عربية مسلمة يا خميج يا مسخين والله غلط والله مخميش قسما بالله غرقت غرقت والله غرقت يا اهلا يا اهلا وسهلا في تنفيذ احكام رقص وما رقص تنفذ ولا ليه يا علي انت اللي خذ لي بتقولي ايه في ايه يا بنتي نحن نحبوا نجيبوا يا عسلامه اخويا لبيسه كيفك لا يا على علاوة بالله يحب يجيب أجانب باش ينتقم منهم يعني ما راح ينفذ لك هذا الحكم يعني حيقول لك ليه وما يبقى شبيكي نحن العرب على الدين يحكم أحكام بتاع قوم ارقص فهمت؟ لا لا أنا هنزل لو فيها قوم ارقص وأحكامكم دي أستأذن عشان هيك نلعبوا مع الأجانب أوكي؟ العبي مع الأجانب ماشي يلا سلام يا بنتي اسمعيني اصبري مش انتي قلتي ما عادش تلعبي مع العرب وضد والعرب ليه والعرب ما نعرفش انا قلت له فاي عاود كاتب لي اسمه بالانجليزي في بالي اجنبي نعرف عليه هنا اسمعي اسمعي ناس ضعيفه فهمتيني مش بيك يعني ما نشوفش فيك يهديك ربي ايش عندك مشكله عندك مش عندي ترى المشكله عندك شبيك تعيط عليا شو عملت لك تينا اليوم خزر كيفاش محكومه من عند ربي شو عملت لك شكون نجيب له يا ربي اجا تنجيب لك هذا هما انت على الاقل خلنا نهبط ونعاود نطلبك اغسل هكذا نتفرج فيك كي نحكي مع الحيط هنا على ما هبط حدا غيرك هبط شوف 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 جيبي نارو جيبي نارو منين نجيبها لك هذه نارو نار ودية عربية عليا وعليا وعلى ساعتي الراقد لا ماهيش عربية باهي انزل ولا انا خلينا ننزل وباش نطلبك هزها لا نارو لا ليش اي بي ار ليش انا جد جد ما لقيت حد كلهم بنات وثم تصاور اللي اليابانيين نعرفهم ما ينبذوش واليابانيين ما ينبذوش اصلا وثم فماش ثم كارليتو فميش يا عبودة يا عبودة فاش تعمل يا عبودة يا عبودة برشير استنى ها لقيت هذا ها لقيت مز ها لقيت مز ها لقيت مز اسمع ريت تصويرتي ريت تصويرتي تهرب راه هاي تو فاونديشن فاندرو هاو ار يو وي ار فاين هاو اباوت يو ار فروم وين فروم كندا Okay, can you please bring one more person? We play four people. I can try to bring somebody, but okay. Where do you go? Where do you go? Where are you going? Oh, I was just go. I was here. Wait, I was go karting.
نايس. فاونديشن كان يو Hold on, I can't hear you. I can't hear you right now. Okay. Listen, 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 founder. Hello? Hello? Yeah, I hear it. I hear it. Can you please take your sunglasses? I want to see your eye. Take this. Put the camera a little down. Sorry. السلام عليكم. وعليكم السلام. وعليكم السلام. سازو سي السلام عليكم. السلام عليكم. Our Uber's gonna be mad, but how are you guys? I'm good, thank you. Nice to meet you guys. Where are you guys from? I'm Tunisian. I'm from Bangladesh. Bangladesh and Tunisia. Nice to meet you, bro. What about Fundru? What's up? Canada. He's from Canada. Huh? He's from Canada. I was Canada. Nice to meet you, Zoma. I'm Asian. Oh, nice you. Where are you from Bangladesh. He's from Canada. Where are you from, Bird? I'm from England. I'm from England. Yeah, I'm Pakistani, but I'm from England. Oh, my dad's from England as well, actually. From Manchester. Oh, Manchester, yeah. I'm from Birmingham, so Manchester. I'm Pussy. I'm Pussy. You are from Pakistan. I'm Pussy, yeah. Birmingham's close. I'm Pussy. Oh, no. You can tell me. Birmingham's not too far. It's only like an hour and a half or something, right? Say that. I'm sorry. I'm Pussy, but you are from Pakistan. I'm possible you are from Pakistan. Listen, me, I know. Me, I'm from Bangladesh and I know the tune of the Pakistan people. So you don't believe I'm from Pakistan? No, you look like you are from England. You are not from Pakistan. No, I'm born in England, but my parents are Pakistani. Woo! باش يعذك. Woo! Okay, go on. Ali is not coming off, is she? لا بخرج من هنا. لا استني بس يعمل الثاني. يلعب. ألو. أحمد من المصيف. تحسي بس من المصيف. لا الثاني يلعب فك لمدينة الألعاب. صار. تلات. هي ونحسه ماشي للمصيف. جايز الدبل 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 جايز الدبل ارموا عندي وعند نونو بتاع الكراهب وكل مدينه الرعب وما نعرفش شنو كلنا فاونديشن. نايس نايس فاونديشن جو جو والله جماعه ورد عندي وعند اوكي نو وريز مالي او جست ميت ورد مش كيكة مش كيكة ورد عندي وعند نون يا نون ما عندكش حد شكون يسكر الوردة رب ما هما يتفرجوا اللي عندي يبقوا عاملين كيكة ويتفرجوا سكر الورد ما يعاونوش يسكر فوضى فوضى ما عندكش تسكر I'm good so China والله لا what this you guys don't open even I'm getting bullied by Aria هذي عاملة بيدي عملت اللي عنه أنا مفروض عودتهم هنا منقول لهم سكروا وقت الجيه الدعم يا زي وجه الضب yeah they are a bit in it I'm not sure I don't be a massive fan of them either but sometimes it's okay beard man I love them too so much too now it's on the deen how is ربحنا هنا my babies in it ايش نعمل ايش نعمل شبيه نعمل سكناش الدبل ربحنا في الدبل هاي بيقول كرام لا انا دبل تكون عندك قفيز على الاقل تصلحش القفيز Aladdin small boy guys who have gloves Aladdin small boy عنده قفيز اسكت يا ودي اسكت you small قال لك انت small boy look to your score and look to my score okay your score is small brother my score is big اخذها طرق منك اخذها منك طرق
Zazu, come here. Aladdin, I do have gloves. Aladdin, look. Ya, wladi, billahi alaykum al askari hena. Aladdin, you look. This is you. Little baby. Aladdin, baby. Baby Aladdin, baby. ليه؟ No, no, no. Glove. هو اللي فسدها علينا، هو بنات على الأقل السكورج يطلع شوية، مش كيف بيرد هذي، بيرد مين ولا شو اسمه؟ شمال. شوية برك، شوية هيك، جايز. هي فيري شمال. شمالة، شمخ، جايز. زازي جو. زازي. ادي لا يسيب عليك الببغاء، قسم بالله ما يحي لك شعرك، راسك ينحي هو. والله يريشك ميك ليسن بيرد. يا كان ميك ذيم توك بليز بيرد، كان يو ميك ذيم توك؟ يا هي كان زازو سي هلو. زازو كان يو جو. زازو كان يو جو. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. Okay, watch this one. Watch this one. Yeah, watch this one. Watch this one, man. Zazu, baby. Where Aladdin? Where are you? Can you be a teleport? I forgot the tap. You know what, Chin? So rude. هاي يحكم وحكم خلي يرقص، هذيك كان محكوم من عند ربي. Alright, thank you, everybody. Aladdin, small. You are small. Nah, I big love, brother man. Thank you for the battle. Thank you, thank you everyone on my side, man. Claire, Leggy, Kerry. Big up to Fundru. Big up Fundru. I found my hat. Then go. Thank you. Thank you. Anna, Anja, Anna, Kathy, Michelle again, Amanda, Susie, Ellen, Tiff, So Sweet, Missy, Jerry, Deva, Terry, Asha, Krista, Lucy, Holiday, Chris, Cassie, Deanne, thank you so much. We're going to see now what we got in our... شبيك خليتني معبس هذاك يشكر في الموجودين في البث الكل يشكر فيه. راني نقرا في التعليقات ومت منهم يعملوا يشكر في 5 مليون ناس. واحدة تويكا قالت ما قالش اسمي. نشدو تعرف من نعملو هكا. ما نكرشي. واحدة قالت لي راه وصل للجزائر بقراية. انا لازم فيه وقلت لك يا ربي نعملو وهبة تشكر بعد لا. اسمي فم واحدة قالت اذا دخل عمو احمد بالغلط عنده يقول اسمه. يا ربي ربي يهبلوا يا خويتي اجعل لي خلا منكم ربي خليهم لي يا خويتي بناتي بالعالم الموازي بالعالم الموازي ايش ما فما حد ايش على بني وهيك تعرفش على بني وهيك على شنو فما واحد قال لي وضح في السكن يكب ساعدك في راس انا نلعب بني وهيك ما بتحبش تلعب معايا انا كفو احكام انت مش على الاحكام مش على الاحكام اني نحب نجيب ناس نشيخوا عليهم ثاني ما نلقاش هاي فما واحد لحظة عشان نجيب لك واحدة لحظة